أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يەنە شۇ مۇھەسسىناتىل مەنەۋىينىڭكى 5 ۋە 6- مۇشۇ بۆلەكلىرىدە، مۇشۇنى داۋاملاشماقچىمىز. كېلىپ توختاپ قالغان يېرىمىز مۇشۇ يەردە، مۇشۇ يەرنىڭ ئۆزىدىن داۋام قىلىمىز دەرسىمىزنى، ئىنشائاللا. بۇ تأكيد المدح بما يشبه الذم وعكسه دەيدۇ. تأكيد المدح بما يشبه الذم وعكسه. يەنى بىر مەدھىينىڭ ئۆزىنى تەكىتلەش، زەمگە ئوخشايدىغان نەرسىلەرنى تەكىتلەش. وعكسه، ۋە ئۇنىڭ ئەكسىنى، ئۇ نەرسىنىچۇ، ئەكسىلەرنى ھەم تەكىتلەش. وعكسه، يەنى ئۇنىڭ ئەكسى ياكى تأكيد المدح بما يشبه الذم وعكسه بولسا مەيلىكەن. مەدھىينى تەكىتلەش، زەمگە ئوخشايدىغان نەرسىلەر. ۋە ئۇنىڭ ئەكسىكى، زەمنى تەكىتلەش ھەمدە مەدھىگە ئوخشايدىغان نەرسىلەر. مۇنداق. الأمثلة. قال ابن الرومي، قال ابن الرومي، دېدى ئىبن رومى، ليس به عيب سوى أنه لا تقع العين على شبهه دەپ. يوق، ئۇ ئادەم بىلەنچۇ ئەيىب دېگەن نەرسە يوق. ھە، مانا مەدھىي چىقتى. مەدھىي بولدى-دە، ئۇنىڭدا ئەيىب دېگەن نەرسە يوق. ئەيىب نۇقسان يوق، كەمچىلىكتىن خالىي دېدى. دەۋېتىپلاملا، ھە، بۇنىڭدىن ما سامى، مۇخاتەب نېمىنى چۈشەندى بۇنىڭدىن؟ ھە، بۇنىڭدىن ئەيىب يوق. سوى أنه، لېكىن ئۇ دېگەندىكىن، ھە، بۇنىڭدىن بىر ئەيىب باركەن-دە. ھە، بۇنىڭ ھەم ئەيىبىنى بىر پاش قىلغان بول، ئاشكارا قىلغان بول دەپ تۇرسا، مانا بۇ زەمگە ئوخشايدىغان نەرسە دېگەن شۇ. زەمگە ئوخشايدىغان نەرسە. ھەم بۇنىڭدىن، لېكىن ئۇ مەمدۇھ چۈشمەيدۇ، كۆز ئۇنىڭ ئوخشىشىغا چۈشمەيدۇ. ھەر قانداق ئادەمنىڭ كۆزىچۇ بۇنىڭ ئوخشىشىنى تاپالمايدۇ، بۇنىڭ ئوخشىشىغا چۈشمەيدۇ. بۇنىڭ گۈزەللىكىدە، بۇنىڭ ئەخلاقلىقىدا، بۇنىڭ خاتىرجەملىكىدە، بۇنىڭ ئوخشىشىغىچە ھېچقانداق بىر كۆز كۆرەلمەيدۇ. ھە، ما گەپنىڭ ئۆزى يەنە تېخىمۇ بۇ مەدھىينى تەكىتلەۋاتىدۇ-دە. مەدھىينى تەكىتلىدى. نېمە بىلەن؟ بۇ زەممىكىنمىكىن دەپ شۇڭا دەپ تۇرسا زەمگە ئوخشايدىغان. زەمگە ئوخشايدىغان ئۇسلۇب بىلەن بۇ مەدھىينى تەكىتلەپ، كېيىنكىسى يەنە مەدھىيلىدى دەيدۇ. مەدھىينى تەكىتلىدى. نېمە بىلەن؟ مەدھىي بىلەن. سوى أنه لا تقع العين على وجهه، بۇ نېمە بولدى؟ بۇ مەدھىي بولدى. ئەمما بۇ زەمگە ئوخشاۋاتىدۇ. قاچان دېسە، ئۇنىڭدا ئەيىب يوق. لېكىن ئۇ دېگەنكىن، ھە، بىر ئەيىب بار دېگەندەك. ئەيىب بار، ئۇنىڭ كەمچىلىكى مۇنداق تەرىپىم بار دېگەندەك بىر گەپنى شەرت بەرگەنتى. ھە، بۇنى بىز، بۇنىڭ ئەپتى بەشىرىسىنى ئېلىپ سۆكۈپ تاشلايدىغان بولدى، ئەيىبنى ئوتتۇرىغا قويغان بولدى دەپ تۇرسا، يەنە بۇ مەدھىي چىقىۋاتىدۇ. نېمە دەپ؟ لېكىن چۈشمەيدۇ، كۆز ئۇنىڭ ئوخشىشىغا چۈشمەيدۇكى، بۇ ھاياتتا ئىنساننىڭ كۆزىچۇ، ئۇنىڭ ئۆزىنىغۇ ئاياق تۇرۇپ تۇرسۇن، ئۇنىڭ ئوخشىشىنى كۆرەلمەيدۇ. دېگەن بولسا، ھە، بۇ قاتتىق پەۋقۇلئاددە ماقام، مەنسەپلىك، مەرتىۋىلىك، پەزىلەتلىك بىر ئادەمكەن بۇ. بىباھا بىر ئادەمكەن بۇ. دېگەننى ئۇقتۇرۇپ قويدى-دە بۇ. مانا بۇ قانداق بولدى دېسە، مەدھىينى تەكىتلىگەنلىك بولدى. بۇ، ئەۋۋەلقىسى تەكىتلەندى. ئەۋۋەلقى جۈملە، ليس به عيب دېگەننى مۇئەككەد بولدى. ما ئىككىنچىسى، سوى أنه لا تقع العين على شبهه، بۇ مۇئەككەد بولدى. ئەۋۋەلقى جۈملە تەكىتلىدى. نېمە بىلەن تەكىتلىسە، خۇددى زەمگە ئوخشايدىغان نەرسە بىلەن. ھېلى دېگەندەك، ھەم بۇنىڭدىن زەم بار ئوخشايدۇ دەپ تۇرسا، ئويلىمىغان يەردىن بۇنىڭغا سامى ياكى مۇخاتەپلەر زەم بار دەپ ئويلاپ تۇرسا، بۇنىڭ مەدھىي چىقىپ قالىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش مەدھىينى تەكىتلەش بولىدۇ، زەمگە ئوخشايدىغان ئۇسلۇبلار بىلەن دەيدۇ. وقال آخر: ولا عيب في معروفهم غير أنه، ولا عيب في معروفهم غير أنه يبين عجز الشاكرين عن الشكر دەيدۇ. ئەيىب دېگەن يوق. ئەيىب دېگەن بىر نەرسە يوق. في معروفهم. ئۇنىڭ بەرگەن سوۋغا-سالاملىرىدا، في معروفهم، أي في عطائهم دېمەكچى. يوق، ئەيىب نۇقسان ئۇنىڭ مەرۇپ، ئۇنىڭ ئاتاسىدىچۇ، قىلغان بەرگەن ھەدىيە سوۋغا-سالىمىدا ئەيىب يوق. ھە، بۇ مەدھىي بولدى مانا. لېكىن، غير أنه دېۋەتتى مانا. لېكىن ئۇ دېگەندىكىنلا بۇنىڭدا مۇستەمى، سامى يا مۇخاتەپ، يەنە بۇنىڭدىن بىر خىل كەمچىلىكنىڭ بارلىقى دەرھاللا كاللىسىغا كەچتى-دە، لېكىن دەپ بولغۇچە. بۇ ئەمەلىيەتتە ئۇ يەنە زەممۇ؟ ياق، زەم ئەمەس. ئەمما زەمگە ئوخشىشىپ قالىدىغان، زەمنى تەمە قىلدۇرۇپ قويىدىغان بىر شەكىلدىكى مەدھىيە بىلەن مەدھىيىنى تەكىتلەۋاتىدۇ. لېكىن ئۇ ئاشكارا قىلىدۇ بۇ ئادەم. شۈكۈر قىلغۇچىلارنىڭكى قانداق، شۈكۈر قىلغۇچىلارنىڭچۇ ئاجىزلىقىنى ئاشكارا قىلىدۇ، شۈكۈر ئېيتىشتىن. بۇنىڭ سوۋغا سالام ئاتالىرى شۇ يەرگە يېتىپ كەتتىكى، شۈكۈر قىلغان ئادەمنىڭ بۇنىڭغا شۈكۈرسىمۇچۇ، شۈكۈر قىلغۇچىلار شۈكۈر قىلىشتىنمۇ ئاجىز كېلىپ قالدىكى، ئۇنىڭغا شۈكۈر ئېيتىپ بولالمايدىغان دەرىجىدە. مۇشۇنداق شاكىرلارنىڭ، شۈكۈر قىلغۇچىلارنىڭ ئەجزىنى ئاشكارا قىلىدىغان دەرىجىدە. مۇشۇنداق ئۇنىڭكى ئاتاسىچۇ ئەيىب يوق دەيدۇ. بۇمۇ تەئكىدۇل مەدھ بىما يۇشبىھۇ زەم بولدى ئەمدى. ۋە دېدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. نېمە دەپ؟ ئەنە ئەفسەھۇل ئەرەبى بەيدە ئەننى مىن قۇرەيشىن دەپ. مەن بولسام ئەرەبلەرنىڭ ئەڭ پاساھەتلىك ئارىغىمەن. ئەڭ بەلىغ، ئەڭ پەسىھ ئەرەبمەن دېدى. دەۋېتىپ، بەيدە ئەننى دېگەندىكىن، لېكىن مەن دېگەندىكىن، بۇنىڭدىن بىر يەنە بىر مانداقراق غەيرىي پەسىھ بولغان بىرىم بار ئوخشىمامدۇ، ئەھۋال بار كۆرۈنۈپ، مانداق تەرىپىم بار ئوخشايدۇ. بىر كەمچىلىك دەپ تۇرغان شۇنى سامى، مۇتەۋەھھىم، ئاشۇنى ۋەھمى شۇنداق قىلسا كېچىپ تۇرغان پەيتىمدە، بەيدە ئەننى مىن قۇرەيش. لېكىن بولسا مەن قۇرەيش، ئەرەبلەرنىڭكى ئەڭ پەخىرلىك، ئەڭ ھەسەب، نەسەب جەھەتتە ساغلام، شۇنداق ئېسىل، مۇشۇنداق بىر ئەجدادلاردىن كەلگەنلىكىنى ئىزھار قىلدى-دە، بۇمۇ نېمە بولدى دېگەندە، مەدھىنى تەكىتلىگەچ بولدى. مەدھىنى تەكىتلىدى. نېمە بىلەن دېسە، زەمگە ئوخشايدىغان، زەمنىچۇ ۋەھىمگە كەلتۈرۈپ قويىدىغان بىر نېمىلەر بىلەن، بىر ئۇسلۇبلار بىلەن. مەن بولسام قۇرەيشتىن دېگەنلىك بولسا، بۇ ئالاھىدە پەخىر ئۈستىگە بىر پەخىر. مەدھى ئۈستىگە بولغان مەدھىدە بۇ. قۇرەيش باشقىلارغا، باشقا خەلققە نىسبەتەن، باشقا قەبىلىگە نىسبەتەن ئەڭ پەخىرلىك. باشقا قەبىلە، ئەرەبلەرنىڭ باشقا قەبىلىلىرىگە قارىغاندا ئەڭ ياخشىسى يەنە. قۇرەيش دېمەك ئەڭ ئۈستۈنى، نەسەب، ھەسەب، مەنسەپ جەھەتلەردە. ۋەقالە ئەن-نابىغەتۇل جەدى. ۋە دېدى نابىغە ئەل جەدى. نېمە دەپ؟ پەتەن كەمەلەت. يا، پەتەن كەمۇلەت. ھە؟ پەتەن كەمۇلەت ئەخلاقۇھۇ غەيرە ئەننەھۇ جاۋادۇن فەما يۇبكى ئەلەل مالى باقىيا دەيدۇ. بىر يىگىتكى مۇكەممەل بولدى ئۇ يىگىتنىڭ ئەخلاقى. شۇنداق كامىل بولدى. لېكىن، دېگەندەك بۇنىڭكى مۇتەۋەھھىمۇنلار نېمىنى چۈشەندى؟ بۇنىڭدىن بىراز يېتەرسىزلىك، ئەخلاقىم بار ئوخشىمامدۇ دېگەن ئوخشاش بىر خىل ۋەھمىنى شەيتان ئۇنىڭ مۇستەمىئنىڭ، سامىئىنلارنىڭ يا مۇخاتىبىنلارنىڭ كاللىسىغا شۇنى ۋەسۋەسە قىلغان. لېكىن دېگەندەكلا. لېكىن ئۇ يىگىت بولسىچۇ، سېخىي بىر يىگىت ئۇ. فەما يۇبكى ئەلەل مالى باقىيا. ئۇچۇ مال ئۈستىچۇ ھېچقانداق مالدىنچۇ بىر قېپ قالغۇچە قولدا بىر نەرسە قالدۇرمايدۇ. قولدا زادى بار يوق، ھەممىنى بېرىۋاتىدۇ دېگەن چىقتى دەپ. بۇنىڭ ئۆزىمۇ نېمە بولدى؟ غەيرە ئەننەھۇ دېگەندىكىنلاملا، بۇ غەيرە ئەننەھۇ دېگەندىكىن بۇنىڭ خىلاپىنى ۋەھىم قىلىپ قالغان. ئەمما نېمىگە، زەمگە ئوخشايدىغان نېمە بولدى بۇ؟ ئوخشايدىغان يوللار بىلەن بۇ بولغان، ئېلىپ بېرىلغان، ئادا قىلىنغان تەكىت بولدى، مەدھىينى تەكىتلەش بولدى. دېمەك، بۇلارنىڭ ھەممىسى نېمە دېگەندە، تەئكىدۇل مەدھى بىما يۇشبىھۇ زەم. بەھس. لا أظنك تتردد في أن الأمثلة السابقة جميعها تفيد المدح، ولكنها وضعت في أسلوب غريب لم تعهده، ولذلك نرى أن نشرحه لك. يۇقىرىقى مىساللارنىڭ ھەممىسىدە مەدھىينى پايدا قىلىدىغانلىقىدا سەن ئىككىلىنىپ قالىدىغانلىقىڭنى مەن ئويلىمايمەن. ئۇ ھەقىقەتەن مەدھىينى پايدا بېرىدىغانلىقىدا ھەممە ئادەم، ھەممە بالاغىيلار بىردەك بۇنىڭ زەن گۇمان قىلىپ ئولتۇرمايدۇ. لېكىن ئۇ قويۇلدى ئۇنى ئاجايىپ ئۇنىڭ ئوخشىشى مۇنىڭدىن بۇرۇنچۇ لەم تەئھۇدھۇ دېگەن، ئەي لەم تەرىفھۇ دېمەكچىدە. ئۇ مۇندىن بۇرۇن مەئھۇد بولۇپ باقمىغان، كاللا كېچىپ باقمىغان ئاجايىپ غارايىپ بىر ئۇسلۇبتا قويۇلدى بۇ ئىبارىلەرنى. بۇ مىساللارنى. مۇشۇ جەھەتتىن مەن ئۇنىچۇ ساڭا بىر شەرھ قىلىشنى مۇۋاپىق كۆردۈم دەيدۇ. صدر ابن الرومي في المثال الأول كلامه بنفي العيب عامة عن ممدوحه، ثم أتى بعد ذلك بأداة استثناء هي سوى، فسبق إلى وهم السامع أن هناك عيبا في الممدوح، وأن ابن الرومي سيكون جريئا في مصارحته به، ولكن السامع لم يلبث أن وجد بعد أداة الاستثناء صفة مدح، فرآه هذا الأسلوب، ووجد أن ابن الرومي خدعه فلم يذكر عيبا، بل أكد المدح الأول في صورة توهم الذم. ومثل ذلك يقال في المثال الثاني دېدى. صدر ابن الرومي، ئىبن رومىچۇ بۇنى ناھايىتى سادارەتتە باشتا كەلتۈردى. باشتا كەلتۈردى ئىبن رومى ئەۋۋەلقى بەيتلەرنى. بىرىنچى مىسالدا ئۆزىنىڭ كالامىنى ئەيىبنى نېمە قىلىش بىلەن، ئەيىبنى نەپى قىلىش بىلەن، گەپنى كالامنىچۇ، ئەيبۇن نەپى بىلەن كالامىنىچۇ باشلىدى. نېمە دەپ؟ لەيسە بىھى ئەيبۇن دەپ گېپىنى، ئاشۇ ئەيىبنى نەپى قىلىش بىلەنلا ساددارەگە باشلاپ كەتتى. ئەيىبنى ئاممەتەن يوق قىلىش بىلەنلا، ئۆزىنىڭ مەمدۇھتىن ئەيىب دېگەن نەرسە يوق دەپ. ئۇنىڭدىن كېيىنچۇ قانداق قىلدى؟ ئادات ئىستىسنانى كەلتۈردى. سىۋا ئەننەھۇ دەپ. ئۇ بولسىمۇ سىۋا ئەنە. بۇ يۈگۈرۈپ كەتتى-دە، بۇ ئاڭلىغان ئادەمنىڭ گۇمانىغا شۇ يۈگۈرۈپ كەتتىكى، بۇ يەردە مەمدۇھتا مەلۇم بىر ئەيىب باركەندە دېگەن گەپ كاللىسىغا دەرھال يۈگۈرۈپ كەتتى، كاللىسى خوتۇر قىلىپ قالدى. ۋە چوقۇم ئىبن رۇمى يېقىندا بۇنىڭغا نېمە بولىدۇ؟ ئۇنى ئوچۇقلاشقىچۇ جۈرئەتلىك بولىدۇ دېگەن. لېكىن ئاڭلىغان ئادەم ئۇزاق تۇرماي لېكىنلاملا بۇ ئادات ئىستىسنادىن كېيىن مەدھىينىڭ سۈپىتىنى تاپتى. نېمە دەپ؟ لا تقع العين على شبهه دېگەندەك. ھەيران قالدى-دە بۇ سامىنى، بۇ ئۇسلۇب ھەيران قالدى. فرآه دېگەنچۇ، أي أعجبه دېگەندەك مەنىدە. ۋە تاپتى بۇ سامى، چوقۇم ئىبن رۇمى ئۇ ئادەم ئۆزىنى ئالدىغانلىقىنى تاپتى. شۇنىڭ بىلەن بۇ ئەيىبنى تىلغا ئالمىدى دېدى. بەلكىم تەكىتلىدى، ئەۋۋەلقى مەدھىينى بىر زەمنى ئويلاندۇرۇپ قويىدىغان، ۋەھىمگە تاشلاپ قويىدىغان بىر سۈرەتتە ئەۋۋەلقى مەدھىينى تەكىتلىدى. ئاشۇنىڭغا ئوخشاش يەنە دېيىلدى ئىككىنچى مىسالدىمۇ دەيدۇ. انظر إلى المثال الثالث تجد أن النبي صلى الله عليه وسلم وصف نفسه بصفة ممدوحة وهي أنه أفصح العرب، ولكنه أتى بعدها بأداة استثناء فدهش السامع وظن أن النبي صلى الله عليه وسلم سيذكر بعدها صفة غير محبوبة، ولكن سرعان ما هدأت نفسه حين وجد صفة ممدوحة بعد أداة الاستثناء، وهي أنه من قريش، وقريش أفصح العرب غير منازعين، فكان ذلك توكيدا للمدح الأول في أسلوب ألف الناس سماعه في الذم. وكذلك يقال في المثال الأخير، ويسمى هذا الأسلوب في جميع الأمثلة المتقدمة وما جاء على شاكلتها تأكيد المدح بما يشبه الذم. قاراپ باققىن ئۈچىنچى مىسالغا دەيدۇ. سەن ئۇنى بايقايسەن، تاپىسەن. ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆز نەپسىنىچۇ ناھايىتى ئالاھىدە ياخشى سۈپەتلەر بىلەن، ئالاھىدە سۈپەتلەر بىلەن سۈپەتلىگەنلىكىنى. ئۇ بولسىمۇ سۈپەت قايسى دېسە، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەرەبنىڭ ئىچىدىكى ئەڭ پاساھەتلىك ئاراغى دەپ سۈپەتلىگەن. لېكىن ئۇنىڭدىن كېيىن ئادات ئىستىسنانى كەلتۈردى مانا. نېمە دەپ دېگەندە، بەيدە ئەننى دەپ ئادات ئىستىسنانى كەلتۈردى. بۇنىڭدىنچۇ ھەيرانلا قالدى، دەھشەتتە قالدى ئاڭلىغان ئادەم. ۋە گۇمان قىلىپ قالدى ئۇ ئاڭلىغان ئادەم. ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ سۈپەتتىن كېيىن غەيرىي مەھبۇب، يېقىمسىز بولغان بىر سۈپەتنى تىلغا ئالىدىغان بولدى دەپ بۇنى ئويلىدى. لېكىن تېز ئۆتە-ئۆتمەسلىكىلا ئۇ ئاڭلىغان ئادەمنىڭ نەپسى بوشاپ تىنچلاندى. قاچان؟ بۇ ئادات ئىستىسنادىن كېيىن بىر ماختىنىشقا لايىق بىر سۈپەتنى تاپقاندىن كېيىن، ئۇ بولسىمۇ ئەننەھۇ، بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ قۇرەيشتىن بولغانلىقى، قۇرەيش ئەرەبلەرنىڭ تالاش-تارتىشسىز بولغان ھالەتتىكى ئەڭ پاساھەتلىك بىر قەۋم ئىكەنلىكىنى بۇنى بايقىغاندىن كېيىن، ئۇنىڭ نەپسى ئارام تاپتى. بولدى، مۇشۇنىڭ ئۆزىچۇ ئەۋۋەلقى مەدھىيىنى تەكىتلىگەن بولدى. نېمىدە دېسە، ئىنسانلار ئۇنىچۇ بىر نەرسىنى سۆكۈپ، تىللاپ، ھاقارەتلەش جەريانىدا ئىنسانلار كۆنگەن ئۇسلۇبتا، ئەلىپەنناسۇ دېگەنچۇ، ئەي تەئەۋۋەدەنناسۇ. ئىنسانلار ئۇنىڭ كۆنگەن، ئادەتلەنگەن ئۇسلۇبتا ئەۋۋەلقى مەدھىيىنى تەكىتلىگەنلىك بولدى بۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش ئاخىرقى مىسالدا مۇشۇنداق دېيىلىدۇ دەيدۇ. بۇ ئۇسلۇبلارنىڭ ئۆزىدە يۇقىرىقى مىسال ۋە ئۇ يۇقىرىقى مىسالنىڭكى شەكلىدە كەلگەن مىساللارنىڭ ھەرقاندىقىدا تەكىدۇل مەدھى بىما يۇشبىھۇ زەم، زەمگە ئوخشايدىغان يوللار بىلەن مەدھنى تەكىتلەش دەپ ئاتىلىدۇ دەيدۇ. وهناك أسلوب لتوكيد الذم بما يشبه المدح، وهو كالأسلوب السابق، له صورتان، فالأولى نحو لا جمال في الخطبة إلا أنها طويلة في غير فائدة، والثانية نحو القوم شحاح إلا أنهم جبناء. بۇ يەردە ئەمدى يەنە باشقا ئۇسلۇب بار. ئەمما يۇقىرىقى ھەممىسى تەكىد بىل مەدھى بىما يۇشبىھۇ زەم بولغان بولسىچۇ، ماۋۇ نېمە دېسە، تەكىدۇ زەممى بىما يۇشبىھۇل مەدھ. بۇ يەردە يەنە باشقا ئۇسلۇب باركى، زەمنى تەكىتلەش ئۈچۈن مەدھىگە ئوخشايدىغان ئۇسلۇبلار بىلەن. ئۇ ئۇسلۇب يۇقىرىقى ئۇسلۇبقا ئوخشاش، مەسىلەن. ئۇنىڭغا ئوخشاش، قانداق يۇقىرىقى ئۇسلۇبقا ئوخشاش دېگىنى، ئۇنىڭ ئۈچۈن ئىككى سۈرەتى بار. بىرىنچى، لا جمال في الخطبة إلا أنها طويلة في غير فائدة. يوق گۈزەللىك بۇ خۇتبىدا. گۈزەللىك، ياخشى خۇتبە ئەمەس بۇ. چىرايلىق قىلسا، نېمە، ئادەمگە بىر ئۆزىنى تارتقۇدەك، جەلپ قىلغۇدەك بۇنداق بۇ خۇتبە بولمىدى. بۇ خۇتبىدە جامال يوق، گۈزەللىك يوق دەپ. لېكىن إلا أنها طويلة في غير فائدة. بۇنىڭ بۇ خۇتبىدا بىر گۈزەل، بىر چىرايلىقراق يوق دەپ ئۆتۈپ كېتىلگەن، بۇنىڭدىكى جامالنى نەپى قىلىۋاتقاندىن كېيىن، ئىللا دېگەنلىكىمىزدە بۇ سامىيغا نېمە كەچكەن؟ بۇنىڭ مەدھىگە لايىق تەرىپىنى بايان قىلدى دەپ تۇرغاندا، مەدھىگە ئوخشايدىغان نەرسىنى بايان قىلغان بولدى دەپ تۇرغان پەيتتە نېمە دېدى؟ إلا أنها طويلة في غير فائدة. لېكىن بۇ ئۇزۇنكى پايدىسىز خۇتبە بولۇپ قالدى. گەپ جىق، مېغىز ئاز. پۇشاڭاقتەك مايناق بولۇپ قالدى دەپ. بۇنىڭ ئۆزى مانا مەدھىگە ئوخشايدىغان ئۇسلۇبلار بىلەنچۇ زەمنى تەكىتلەش بولدى دەيدۇ. ئىككىنچىسى، ئىككىنچى مىسال قايسى دېگەندە، القوم شحاح إلا أنهم جبناء. ما ئاۋۋالقىسى نەپى سۈرەت بىلەن بولدى. ما ئىككىنچىسى مۇسبەت سۈرەتلەر بىلەن بولدى. نېمە بولدى؟ مەدھىگە ئوخشايدىغان تەرىقىدە، ئۇسلۇبلار بىلەن زەمنى تەكىتلىدى. القوم شحاح. قەۋمچۇ ناھايىتى شىھاھ، أشد بخلا. بۇ ناھايىتى، بۇ شىھاھ، ئۇمۇ بېخىل. ئەمما ما شىھاھ بەكرەك بېخىل. بېخىلدىنمۇ بۇ بەك بېخىل، شىھاھ ئىكەن. قەۋم بېخىل. لېكىن ئۇلار بولسا، دەپ تۇرغان پەيت، لېكىن ئۇلار دېگەندىن كېيىن، بۇنىڭكى ساخاۋەت تەرىپىنى، ئەۋزەللىك تەرىپىنى بايان قىلىدىغان بولدى دەپ تۇرغاندا، إلا أنهم جبناء، بۇ توشقان يۈرەك، قورقۇنچاق دەپ قويدى. تېخىمۇ بۇ ئۆلۈمنىڭ ئۈستىگە ئۆلۈم بولغاندەك، بۇ نېمە بولدى؟ زەمنى، مەدھىگە ئوخشايدىغان يوللار بىلەن زەمنى تەكىتلىگەنلىك بولدى. بۇنداق بولىدۇ دەيدۇ. خوش، القواعد. تأكيد المدح بما يشبه الذم ضربان. تەكىد مەدھ، زەمگە ئوخشايدىغان تەرىقىدىكى مەدھنى تەكىتلەش ئىككى خىل بولىدۇ. بىرىنچى، أن يستثنى بصفة ذم منفية صفة مدح. نەپى قىلىنغان، بىر ئىستىسنا قىلىنغان بولىدۇ-دە، بىر سۈپەت، زەمنى سۈپەت قىلىندىكى، زەم سۈپەتتىنكى مەنپىي بولغان زەمنى سۈپىتىدىن، صفة مدح، مەدھنىڭ سۈپىتىنىچۇ ئىستىسنا قىلىنىدۇ. لا عيب، ليس به عيب دېگەندەك. ليس به عيب. مانا بۇنىڭدا نېمە بولغان؟ بۇنىڭدا زەم مەنپىي سۈپەت بولغانتى. بۇنىڭدىن قانداق قىلىندى؟ سۈپەت مەدھنى ئىستىسنا قىلىندىكى. سوى أنه لا تقع العين على شبه دېگەن. شۇ تۆۋەندىكىلەر شۇنداق. ئىككىنچى، أن يثبت لشيء صفة مدح ويؤتى بعدها بأداة استثناء تليها صفة مدح أخرى. ئىككىنچىسى سابىت بولدى بىر نەرسە ئۈچۈن مەدھنىڭ سۈپىتى. ئۇنىڭدىن كېيىن ئادات ئىستىسنا كېلىدىكى، يەنە شۇنىڭغا يەنە بىر مەدھنىڭ سۈپىتى يانىشىدۇ. بۇمۇ تەكىد مەدھ بىما يشبه الذمنىڭكى تۈرلىرى بۇ دەيدۇ. ئىككىنچى سۈرىتى قايسى؟ تأكيد الذم بما يشبه المدح. بۇ ضربان. بۇمۇ شۇنداق. بىرىنچى، يۇستەسنا مىن سىپەتى مەدھى مەنپىيەتىن سىپەتۇ زەممى. مەدھىيە قىلىنغان سۈپەت مەنپىيدىن سۈپەت زەمنى ئىستىسنا قىلىنىدۇ. دەيدۇ. مەدھىيە قىلىنغان مەدھىيە دېگەن سۈپەتتىن كېيىن نەپى قىلىنغان مەدھىيە دېگەن سۈپەتتىن دام دېگەن سۈپەت ئىستىسنا قىلىنىدۇ دەيدۇ. مەسىلەن، بۇ يەردە ئۆتتى يا، نەدە ئۆتتى بۇ؟ مۇنداق بىر نېمىسى بار دەيدۇ بۇنىڭكى. لا جمال في الخطبة إلا أنها طويلة في غير فائدة. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. يەنە بىرى، أن يثبت لشيء صفة ذم. صفة ذم. ثم يؤتى بعدها بأداة استثناء تليها صفة ذم أخرى. بۇ جاء القوم شحاح إلا أنهم جبناء دېگەنگە ئوخشاش. مانا بۇنىڭدا سۈپەت زەمنى بىر نەرسە بىلەن ئىسپاتلاش قىلىش. القوم شحاح دەپ سۈپەت زەم، زەم سۈپەت ئىسپات قىلدى. ئانىڭدىن كېيىن ئادات ئىستىسنا كەلتۈرۈلدىكى إلا، إلا أنهم جبناء دېگەندەك. ئۇنىڭغا يەنە بىر سۈپەت زەمكى يانىشىپ كەلگەن جۇبانادىن ئىبارەت. مانا ئوخشاش بولىدۇ دەيدۇ. التمرين الأول. اشرح ما في الأمثلة الآتية من تأكيد المدح بما يشبه الذم وبين ضربه. تۆۋەنكى بەيتتىكى تەكىد مەدھىنى زەمگە ئوخشايدىغان يوللار بىلەن بولغان، يوللار بىلەن مەدھىنى تەكىتلەشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ شەرھلىگىن ۋە ئۇنىڭ تۈرىنى بايان قىلغىن دەيدۇ. ئىبن نەباتە ئەل-مىسرى شۇنداق دېدىكى، نېمە دەپ؟ ولا عيب فيه غير أني قصدته فأنستني الأيام أهلا وموطنا دەپ. يوق ئەيىب ئۇنىڭدا. لېكىن ئۇ بولسا، لېكىن مەن ئۇنى مەقسەت قىلدىم. غير أنني قصدته. يوق، ئۇنى ئۇ ئادەمدە. لېكىن ئۇنى مەن مەقسەت قىلدىم. ئانىڭدىن كېيىن ئۇنتۇلدۇردى مېنى كۈنلەر، ئۇنتۇلدۇردى. نېمىنى؟ أهلا وموطنا، ئەھلى ۋە ۋەتەنلەرنى ئۇنتۇلدۇردى دەپ. مانا بۇنىڭدا قانداق بولدى دېگەندە، تەكىد، لا عيب فيه. تأكيد المدح بما يشبه الذم بولدى. وجوه كأزهار الرياض نضارة ولكنها يوم الهياج صخور. يۈزلەر باغچىلارنىڭكى گۈللىرىگە ئوخشاش، ناھايىتى نادارە، چىرايلىقتۇر، جەمىلە. لېكىن ئۇ يۈزلەرچۇ ئۇرۇش كۈنلەردە سۇخۇر، ناھايىتى مىدىرلىمايدىغان قورام تاش دەيدۇ ئۇلار. باشقىلارغا ئوخشاش يۈرەك، توخۇ يۈرەكلەردەكچۇ قېچىپ كېتىدىغان ئەمەس. ئۇرۇش كۈنلەردىچۇ بۇ قورام تاش بۇلار دەيدۇ. ھەيياج، ھەيياج، يەنى ھەرب، جەڭ. يۈزلەر باغچىلارنىڭ گۈللىرىگە ئوخشاشتۇر، گۈزەلدۇر. لېكىن ئۇرۇش كۈنلەردە سۇخۇردۇر. بۇ يەنە نېمە ئوخشاش بولدى؟ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ «أنا أفصح العرب بيد أني من قريش» دېگەن ئوخشاش. تأكيد المدح بما يشبه الذم. بۇ بۇنىڭغا ئوخشاش بولدى. ولا عيب فيكم غير أن ضيوفكم تعاب بنسيان الأحبة والوطن. سىلەردە ئەيىب دېگەن نەرسە يوق. لېكىن سىلەرنىڭ مېھمانلىرىڭلار ئەيىبلىنىدۇ. سىلەردە ئەيىب دېگەن گەپ يوق. لېكىن مېھمانلىرىڭلارچۇ يار بۇرادەرلىرى ۋە ۋەتەنلىرىنى ئۇنتۇپ كېتىشتىن ئەيىبلىنىدۇ دەپ. سىلەردە ئەيىب يوق. لېكىن سىلەرنىڭ مېھمانلىرىڭلار ئۇنتۇلىدۇ، ئەيىبلىنىدۇ بۇلارنى. يار بۇرادەرلىرىنى ئۇنتۇپ كېتىشلەر ۋە ئەھلى ۋەتەننى ئۇنتۇپ كېتىشلەر. دېمەك، سىلەرنىڭ قېشىڭدىن كەتمەيدۇ، مۇشۇ يەردە تۇرۇۋېرىدۇ دېگەندەك. سىلەر بولساڭ ناھايىتى مېھماندوست دېمەكچى ئىكەندە، بۇلار بىر سىلىنى ناھايىتى ياخشى كۆرىدۇ دېگەندەك. بۇمۇ تأكيد المدح بما يشبه الذم بولدى دەيدۇ. هم فرسان الكلام إلا أنهم سادة أمجاد. بۇلار بولسا كالامنىڭ چەۋەندازلىرى. شېئىر، ئۇ بۇنىڭ چەۋەندازلىرى. لېكىن ئۇلار بولسىچۇ ناھايىتى ئۇلۇغ نېمىلەر، رەھبەرلەر دەيدۇ. بۇمۇ شۇ شۇنداق. خۇددى بۇمۇ «أنا أفصح العرب بيد أني من قريش» دېگەنگە ئوخشاش دەيدۇ. التمرين الثاني، اشرح ما بين ما في الأمثلة الآتية من تأكيد الذم بما يشبه المدح وبين ضربه. تۆۋەنكى مىساللارچۇ ئەمدى مەدھىگە ئوخشايدىغان يوللار بىلەن زەمنى تەكىتلەشتىن ئىبارەت بولغان نەرسىڭىزنى بايان، شەرھ قىلغىن ۋە ئۇنىڭ تۈرىنى بايان قىلغىن دەپتۇ. لا فضل للقوم إلا أنهم لا يعرفون للجار حقه. يوق، بىر قەۋم ئۈچۈن بىر پەزىلەت دېگەن گەپ يوق، ئالاھىدىلىك يوق. لېكىنلا بولسا قوشنىلار ئۈچۈن ئۇ قوشنىنىڭ ھەق ھوقۇقىنى تونۇمايدۇ. لا فضل للقوم إلا أنهم، بۇ قەۋم ئۈچۈن پەزىلەت، ئالاھىدىلىك يوق. ناھايىتى ناچار، مانداق خەق بۇ دەپ تۇرغان پەيت، ئىللا دېگەن لېكىن دېگەنلىك بولسا، بۇلارنىڭ بەزى يارايدىغان تەرىپى بار ئوخشايدۇ دەپ بولسا، نېمە دەيدۇ بۇلار؟ لا يعرفون للجار حقه. قوشنىنىڭ ھەق ھوقۇقىنى تونۇمايدىغانلار بۇلار دەپتۇ. بۇنى ھېلىقى نېمە بولدى؟ تأكيد الذم بما يشبه المدح. بۇنى مەدھىيلەيدىغان تەرەپ بار ئوخشايدۇ دەپ بولسا، يەنى ئۇنىڭدىنمۇ رەسۋاسىنى چىقاردى. إلا أنهم لا يعرفون للجار حقه. الكلام كثير التعقيد سوى أنه مبتذل المعاني. كالام ناھايىتى، الكلام كثير التعقيد. كالام دېگەنچۇ، ئۇنىڭ چىگىك يەرلىرى ناھايىتى كۆپ. گەپ سۆزنىڭ چىگىك، ئۇقۇلمايدىغان يەرلىرى ناھايىتى كۆپ. لېكىن دېگەنلىكىمىز، بۇ كالامنىڭ ھېلىقى نېمە؟ بەزى قولاي، مەنىسى روشەن، ئوچۇق يەرلىرى بار ئوخشايدۇ دەپ شۇنى تەمە قىلىپ كۈتۈپ تۇرغان پەيتتە، سوى أنه مبتذل المعاني. لېكىن ئۇ كالام بولسىچۇ، مەنىلىرى چۈپرەندە، مەنىلىرى دەقىقە، ناھايىتى قائىدە، ئەدەپ قائىدىدىن چەتنەپ كەتكەن، تاشلانغان، چۆپ تاشلانغان، مۇبتەزەل. مەسىلەن، كوچىنىڭكى ناچار ئادەملەرنىڭ سۆزلىرى، كلام المبتذل. مۇبتەزەل مەنى، مەنىسى قۇرۇق، بوش، شۇنداق تاشلانغان. نېمە دەيدۇ؟ بۇ نېمە؟ بۇ زەم بۇ. ئۇنىڭ مەنىسى ناھايىتى چۆرۈپ تاشلانغان، ئادەتتىن سىرتقا چىقىپ كەتكەن، ئەدەپ قائىدىدىن چىقىپ كەتكەن بۇ گەپلەرنىڭ مەنىلىرى. دېگەنلىكىمىز، بۇمۇ نېمە؟ بۇ زەم. بۇمۇ قانداق بولدى دېگەندە، الكلام كثير التعقيد، سوى أنه مبتذل المعاني. بۇ تأكيد الذم بما يشبه المدح بولدى. سوى أنه دېگەن ئادەت تەشبىھنى كەلتۈرۈش بىلەن بۇ مۇستەمىنىڭ، سامىنىڭ، مۇخاتەپنىڭ بۇنىڭ ياخشى تەرىپىنىمۇ بايان قىلىدىغۇ دەپ تۇرغان تەمەسى، تەمە قىلغان يوللار بىلەن بۇ ئەۋۋەلقى كالامنىچۇ قانداق قىلدى دېگەندە، تەكىتلىدىكى، مەدھىگە ئوخشايدىغان يوللار بىلەن بۇ زەمنى تەكىتلىۋاتىدۇ، تەكىتلىدى. لا حسن في المنزل إلا أنه مظلم ضيق الحجرات. يوق گۈزەللىك بىر ئۆيدە. لېكىن بۇنىڭ مۇنداق بىر ئالاھىدىلىكىمۇ بار ئوخشايدۇ بۇ ئۆينىڭكى، دەپ تۇرغان پەيتتە نېمە دېدى؟ تېخىمۇ رەسۋاسىغا چۈشۈپ، لېكىن چوقۇم بۇ ئۆي قاپقاراڭغۇ، ھۇجرىلىرى تار بۇنىڭ، دەپ تېخىمۇ بۇنى سۆكۈپ، ۋەتۋەرىگە چىقىرىۋاتىدۇ، رەسۋاسىغا چىقىرىۋاتىدۇ. بۇ ئۆينىڭكى يارىشىمسىز، قولايسىز، قاملاشمايدىغان يەرلىرى، قاراڭغۇ، ھۇجرىلىرى ناھايىتى كىچىك، تار دەپ. بۇمۇ قانداق بولدى دېگەندە، ئىللا دەپ ئادەت تەشبىھنى كەلتۈرۈش ئارقىلىق مەدھىگە ئوخشايدىغان نەرسە بىلەن قانداق قىلدى؟ زەمنى تەكىتلىگەن بولدى. تەشبىھ، تأكيد الذم بما يشبه المدح. خوش، بۇ يۇقىرىقىنىڭ ھەممىسىنى ئاشۇنىڭكى، يۇقىرىقى بەيتلەرنىڭكى، تۆۋەنكى بەيتلەر ھەممىسى ئاشۇنىڭغا ئالاقىدار گەپ ئىكەن. دەرسىمىزنىڭكى كېيىنكى داۋامى ئۇسلۇبۇل ھەكىم، مۇشۇنى داۋاملىشىمىز. ۋاقىت بار بىلەن مۇشۇ توختاپ قالىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.